خان دے وچ واقع ہک تاریخی عمارت پتن منارہ دے نال موجود ہاں۔ اے میرے پس منظر ہے جیڑھی تہاکوں عمارت پتن منارہ دی نظردی پئی ہوسے یا ہک مینار نظردا پیا ہوسے، اے تاریخی طور تے ہک تاریخی عظمت دا ہک گواہ کھڑے تھیا۔ اے خطہ جتھاں پنج نہیں بلکہ ست دریا کٹھے تھیندے ہن، اور ہیں وجہ کنوں ایں سارے خطے کوں ست دریاویں دی سرزمین سݙیا ویندے۔ اور اے جیڑھی جاہ ہے، کجھ عرصہ پہلے صرف اور صرف اتھاں ریت ہوندی ہے، لیکن ایندے کنوں پہلے اے بڑا سرسبز شاداب علاقہ ہا۔ اور اتھاں دریائے ہاکڑا، دریائے گھاگھرا یا سرسوتی، جیندے مختلف ناں ملدے ہن، او اتھاں چلدا ہا۔ اور روہی ہے جیڑھی نا ہک سرسبز شاداب وادی والی کار ہے، اور جیندا ذکر ہندوئیں دی مختلف کتاباں دے وچ وی ملدے۔ ول وقت نے پلٹا کھادا اور اوندے بعد جیڑھا اے علاقہ ختم تھیندا ڳیا اور روہی تبدیل تھی ڳیا۔ لیکن اڄݨ تک جیڑھا نا ایندے اتھوں دی شادابی دے، ہریالی دے جیڑھا ڈھیر سارے ثبوت ملدے ہن، جنہیں دے وچ اے ہک ساݙے پس منظر دے وچ جیڑھا پتن منارہ کھڑے تھیا، اے وی ساکوں نظردا پئے۔ ایندے بارے وچ مختلف روایات ہن۔ کجھ آہدن جو جیڑھے ویلے سکندر اعظم اتھاں آیا ہا، 328 قبل مسیح دے وچ، اوں اتھاں جیڑھا نا ایں مینار کوں بݨوایا اپݨی یاد دے وچ۔ اور کجھ آہدن جو بھئی ایندے کنوں پہلے اتھاں آبادی موجود ہے۔ کجھ دا خیال ہے جو چونکہ دریا اتھوں ٹپدے ہن اور اوندے کیتے جیڑھا نا جیویں لائٹ ٹاور آکھوں یا انہیں دے واسطے رہنمائی دے واسطے، اور کیوں جو اوں ویلے جیڑھی وی دریا ہوندے ہن انہاں دے وچ کشتی وی یا کشتی نما جہاز جیڑھے نا چلدے ہن، اے انہیں دے واسطے جیویں کہ سمندراں دے وچ لائٹ ٹاور لڳے کھڑے ہوندے ہن، کجھ ایکوں ایندے نال تشبیہ ݙیندے ہن۔ کجھ دا خیال ہے جو بھئی اے ہک قلعہ ہا، جیندے چوں اے ہک حصہ بچیا کھڑے۔ ڈاکٹر فرزند مسیح دا خیال ہے جو بھئی اے ہک ہندو مندر ہے، جیڑھا 1000 سال پہلے جیڑھا نا او اتھاں اوندے چوں چار مینار ہن، جنہیں چوں ہک اے مینار، اور ایندی طرز تعمیر دے بارے چ ایہا ڳالھ کریندن تے ہک ہندو مینار ہا۔ کجھ دا خیال ہے جو بھئی اے جیڑھا ہک بدھ سٹوپا ہا، سٹوپا معبد، جیویں گوتم بدھ دے منݨ والے بدھ راہب ہن، او جتھاں ویندے ہن اتھاں ہک جیڑھے نا سٹوپا بݨا گھندے ہن، اور اتھاں جیڑھا نا او راہندے وی ہن۔ ہک یونیورسٹی دا وی جیڑھا نا ہک درجہ رکھیندی ہئی۔ لوگ جیڑھے نا بچے جیڑھے نا طالب علم اتھاں پڑھدے وی ہن، اور اوندے بعد جیڑھے بدھ بھکشو ہن او اتھاں راہندے ہن، اور اتھوں ایندے بعد انہاں جیویں ونڄن ہا اپݨے نظریات دی تبلیغ کر تے ولا دوبارہ واپس اتھاں آ ویندے ہن۔ اور ایندا طرز تعمیر جیڑھا ݙسیندے ایندے اتے یا تاریخ دے حوالے ٻئے مختلف حوالے، انہیں دے وچ انشاءاللہ تفصیل دے نال جیڑھے نا ہک ٻئی ویڈیو، فی الحال جیڑھے نا ہک ابتدائی ویڈیو دے طور تے جیڑھا نا میں ݙسیا ہے۔ اڄ میں ٻہوں زیادہ خوش ہاں اور میں شکریہ ادا کریندا اپݨے بیٹے دا، نعیم میاں اتھاں ونڄو نا، شرماؤ نہ سئیں۔ میݙا شہزادہ وی ہے، بیٹا وی ہے، شاگرد وی ہے، اور میکوں خوشی ہے الحمدللہ جی کہیں اچھے عہدے دے اتے ہے، اور جیندی وجہ کنوں انہیں جیڑھا نا استاد دے شوق کوں ݙیہدے ہوئے میکوں جیڑھا نا اتھاں پتن منارہ دی دعوت ݙتی، اور تاریخ دی جیڑھی نا علامت ہووے پتن منارہ، اور میں تاریخ دا طالب علم ایں پاسے بھڄدا کیوں نہ آواں۔ میں شکریہ ادا کرینا اور میں دعا کرینا جو اللہ تعالیٰ نعیم خان کوں ایندے کوں زیادہ ترقی ݙیوے۔ ایجھے بیٹے، ایجھے طالب علم، ایجھے شاگرد جنہیں استاد دا ماݨ وی ودھیندن اور جنہیں ساݙے دل دے نال دعاواں۔ اللہ تعالیٰ ایجھے ٻالیں کوں جنہیں زیادہ کوں زیادہ ترقی ݙیوے۔ اور میݙے دعا۔